تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۳۶. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز و مجید نجاحی قسمت‌هایی را در زابل و مخالف چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 436.